روح بضيجه وقفها. ناس انحكت خل تحكي وانا هو عيلا قبل ما يعيلون. يا يطيب بس من هالحكي احظاي اشوف الراس منه يشيل. اشو ياهد تكل الزير ويطالب بدمك. يابا يا يقوم على الميدان ما يطيب، يحفظ له 10 هوسات ويقوم يتشبخ بيه. يا يقوم على الميدان ما يطيب، يحفظ له 10 هوسات ويقوم يتشبخ بيه. برايه يصير عنتر والكرم غاطيه. عم اسمع خلنا اقول لك راي، الزين تميز اخوته وربعه تماشي. تسرى وميتام بلغ الصاير حكي الوادي، الصدق منصوب ولا شادر وميتم على باب الكذب صاير ضحية. صرت مثل المتيهه ولد وادهم ويا وقت لا تود فرح، روح ودها تمشي بليل وتهيم بهيمة ولا يمر طارش علي. يابا صرت مثل التلول عليه مو شمه، يتيم وعد شريكش ما بكت غم. كنا دمع اسمع ابو كرار. صرت مثل التلول عليه مو شمه، صرت مثل التلول عليه مو شمه، يتيم وعالشريكش ما حكى تغمه. طبعه يا الرفاقه صار ما مريود، زينش ما اسوي تنقلب غمه. خله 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 احب يصير اسناد الصاحب، كل الصاحب يصير اسناد وكون بجيته تفرح موش ما يراد. الصاحب كل الصاحب يصير اسناد وكون بجيته تفرح موش ما يراد. صاحب يصير اسناد وكون بجيته تفرح موش ما يراد. وبيكون انتباهه لو قعد مقعاد. والله ما ادري وحرت ويا الربع، حيرة الشت منها بنها بكل وقت عندهم طبع. بيهم العت ما يفيده، وبيهم يضحوا بريدة، وبيهم يجر من نكيده، واكو صاف واصفى من ماي الندى. لا تدور الماي يجيك، لا تضيق الدنيا بيك، دور اللي يلحق عليك ويسبق عزوم السبع. اصبيعين اصبيعين لك شابح ويرباي، وذكرت ايام عشرتنا ويرباي دليل من ايدك الظالم، وجرباي لحد ما وصلان الهالثنيه. اي وحق الله ورسوله ورايتك حيدر علي، ذولا هالما وكلافه والقربهم يبتلي، ذولا ما يرمون مفرد ما وهم يرموا صبي، ذولا ما يرمون مفرد. هاو قالوا عدوا للما، قالوا عدوا للما، قالوا عدوا للما، قالوا عدوا للما، قالوا عدوا للما. او عرض الكتاب، او عرض الكتاب، هواي موجودة زلم بالطق تخاف، ولا تظن بالروس تخضع للطراف، واحكم بحق عالصديق ولا تظل تنحاز ويا بن عطاف. والباطل عوف يحكم بالحق عصاح، والباطل عوف يحكم بالحق عصاح، والباطل عوف يحكم حجم يا ناس. الكبر كبر العقل موش العمر يا ناس، اكو بيهم صغير وكاس بالنوماس. الكبر كبر العقل موش العمر يا ناس، اكو بيهم صغير وكاس بالنوماس، واكو بيهم كبير تشوفه بس اشتاف لكن ما عدت الاحساس. الصحبة يا هالناس صارت هالوقت مثل اللبس، ولو تشقق غيره تشروبيه تكشخ مثل امس، ولو تشقق غيره تشروبيه تكشخ مثل امس. وانا من هاي الربع ماخذ درس، لكن ايش بيدي وش اسوي منين اجيب احساس للي ما يحس؟ مش كل طير يتعلى وينحسب ويا الطيور، إلى ولا كل الزلم. الزلم تحكي وتشوف بيها راسه وراس مرته وما يعرف اسم التثور، وبيها من نتنتها ما يقعد محال، حيدر وبيهم سليمان ويبطل يفور، القمر بالليل يضوى على النجوم، ولكن من تطلع شمس ما عد دور. هنا ما يقدر يتكتر، ها وحنا عندك طاير ما يقدر يتكتر، وحنا عندك طاير، وحنا عندك طاير، وحنا عندك طاير. قالوا بصدر اندج ودهن الحر تميز عن المودج، ويتحرفن الطير وعشه يتعب فيه، وعوادينا يسج همسج، البلبل صحصن في اعضاي للزرزور، لكن هذا يغني وذاك بس يصرج. هاو صوت اللي يصرج ما نهواه، دور اصوات تغرد، صوت اللي يصرج ما نهواه، دور اصوات. وحق اللي على بالحرب كض يمناه، صديق تدور الزلات ما نهواه، وحق اللي على بالحرب كض يمناه، صديق تدور الزلات ما نهواه، نريد نكون بالطق والظنك نلقاه. فرق بين اللي يخاوى واللي يدور فلوس، مثل سعر الغراب وقيمة الطاووس. فرق بين اللي يخاوى واللي يدور فلوس، مثل سعر الغراب وقيمة الطاووس. اكو بيهن جفوف خاوي، فرق بين اللي يخاوى واللي يدور فلوس، مثل سعر الغراب وقيمة الطاووس. اكو بيهم نبع للطيب والطيبات، واكو بيهم يلق ويطلب من الطوس، واكو بيهن جفوف تروف بس للخير، واكو بيهن جفوف تصير مثل الموس، واكو بيهم تشوفه بس صدر وشتاف، لكن ما حافظ الناموس. ها وين القالانه؟ ها وين القالانه؟ ملعب هذا الملعب، وين القالانه؟ وين غيرك من تطير كونك تباري. غيرك من تطير كونك تباري، ومن صفقة جناحه تعرفك ما بي، عالمحلل وكر والنوب زامط بي، ويربي يا روحي تعبك مبارك، ويربي هلش ما غرب للصاحب، ويربيها قلل الحمل طايح، ويربي يدير الظهر ما يلتفت فيه، انت قماش ابيض ومعجون المنير، انت قماش ابيض ومعجون المنير، انت قماش ابيض ما همني ومعجون المنير، انت قماش ابيض ومعجون المنير. ما همني الوقت بالظهر مندج، ولا غثل النزل على السطح، بس ان اللحيم البيه ريش ونفش ريشاته علي، يل بعدك الحيم استودك لك ريش، هود واستجل لا تستخف وتطيش، الصقر يفتر عليك ولو ينجحك يوم ما يعطيك فرصة تعيش. ها ولو شفت جناحه، ها ولو شفت جناحه الوسعة تضيق بعينك، لو شفت جناحه الوسعة تضيق بعينك، مو كل من تحزم قال انا بيها، ولا كل من خبطها شرب صافيها، قال انا بيها، ولا كل من خبطها شرب صافيها، ولا كل من يكض سلاح يقضيها، بيهم طار فوق الطار، بيهم تحت واطيها، رجال الموزمة والضيج معروفين ما ينكر ماضيها. انا اخبطها بيدي، انا اخبطها بيدي وجب الصافيها، انا اخبطها بيدي وجب الصافيها، وزلام ما يردها الماو، صدق دوم الاقيها، الصديق اللي يوافي الناس مثل هاي النشامة لزومه وافيها. تعلمنا دروس اهلنا بالحكي لازم نشير، ومن نطب وسط الملاعب لا ندوخ ولا نحير، ومو مثل ذاك اللحيم الراد وين. السمعة هاية واذهم معنى الحكاية، وكون للمقصد بسيط. ها وراجع معناها، ها وراجع معناها، كروس عندها راجع معناها، كروس عندها. اذا معقول حقنا نكذب المعقول، واذا تسمع حكينا ام العلا شو تقول؟ عزرائيل نايم والارواح يشون. اذا معقول حقنا نكذب المعقول، واذا تسمع حكينا ام العلا شو تقول؟ عزرائيل نايم والارواح. اتصاحب بيوم الموسم مضمون، لا تخلونا مضمون، وبيهم بغبغاء يحكي ورا اللي يحكي. اتصاحب بيوم الموسم مضمون، وبيهم بغبغاء يحكي ورا اللي يحجون. ونصحك من تريد تقيس لا تقيس الفصل يا حضايوز، اليوم اكفر بالملعب. والله حرنا بهالدنيا وشفنا من عندها العجيب، وشفنا من عندها العجيب. ناس تاكل ناس شفنا وشفناك وحداد متنصب طبيب. جماعتنا وشفنا من عندها العجيب، ناس تاكل ناس شفنا وشفناك وحداد متنصب طبيب. وموش كل سلاح يقتل لا، ولا كل من رمى قاله ويصيب، بس المعلم يصوب هذا ابدا ما يخيب. مو كل من ضحك وياك غشيم وضحكك يغشك، ولكن طير وكر تقرب العشه، ولكن للزرع بالمنشل تحشه. شعر الكاظ المستحى ومن تطيح اللي رشنا بماي بالدم صدق نرشه. شعر الكاظ المستحى ومن تطيح اللي رشنا بماي بالدم صدق نرشه. ولا تنسى الصقر من يفقد الجنحان، شنو فرقه على النمشه؟ او ديج ظل ينتف ريشه، وديج ظل ينتف ريشه، وديج ظل ينتف ريشه. الصريح وشوف الطير البوم يحكم والصقر واقف جريح. بدينا بقسم الله نحكي بخط الصريح، وشوف الطير البوم يحكم والصقر واقف جريح. باثنين الوقت غمه عالشهم قايم تصيح، باثنين الوقت غمه عالشهم قايم تصيح. واسمع يا طيب العلوم يلا هاي الساعة قوم، وكاف صبرك على البوم وبال طبع الموم ريح. الصقر متميز على الطير، موش تميز البومه. الطير موش تميز البومه، اش ما تعلى الطيور يصير جلدومه. واحنا طبع الصقر بينا مو طبع خفاش، نوصل للصديق الشايع علومه. ترى من نوانه الرجل معروف قدره من نوانه، وكثيره ناس زرعت. جماعة من نوانه او كثيره ناس زرعت، من نوانه شعر بيده كتبه، ومني انا واخطنا يا صاحب ذنبي. حياك الله. وحق الحملة اللوعات من راح السبية والشمر سبية، وحق الحملة اللوعات من راح السبية والشمر سبها. حكاية من الشعر ما احكي بالميدان اذا مو انا كاتبها. وحق الحملة اللوعات من راح السبية والشمر سبها. حكاية من الشعر ما احسب الميدان اذا مو انا كاتبها. اذا هذا الحكي مني ولا الملاك، شلون الغير له يا صاحي ينسبها؟ اذا هذا الحكي مني ولا الملاك، شلون الغير له يا صاحي ينسبها؟ وخل كلمة هو يحكي امي الهادي. صدقوا ما امل ولا اظل محتار، ما دام بوقتنا كل شي اشوفه انصار. يطلع بيض من عشك يجي يعلمك على المطيار. علي حطن قوافه حلوه حطتهن، حس شي ينقط بكل وقت مطلعهن. لكن انا اختلف مو مثل باقي الناس، على غير افترض مجبور. واسمحهن. اللي يدش ريش الحلال عليه يتهدى، ريشات على غيره ليش ينكدي؟ قوافل شعر بس انه وفاله، وقلب اللي وافيله المقاور تشهد الجدنه والفاله، الفاله والمقاور كل هليه. عشرته ويا القوافي عشرة بيها اعجاز، عملها يتعب وقلة تحصل انجاز. ابو حسن عشرته ويا القوافي عشرة بيها اعجاز، عملها يتعب وقلة تحصل انجاز. فاز اللي ضبط والما ضبط ما فاز، اكو بيهن قوافي راكسات الطين، واكو بيهن تعلن فوق طير الباز. ومن ذن اللي يطربن كل شخص دوار، جايب بالدليل رياز، وكل هوسه ترد 100 هوسه. اقص لسان ذا يغلط وذلك، اقص لسان ذا يغلط وذلك، وذا بالشينه يمسك، وذلك الهوسه كالحرب عد، وذلك لمن اقبل قبل جن مدفعي. مثل بنتك الهوسه يلتهوسها، لا تغلط ونش مختار معرسها. مثل بنتك الهوسه يلتهوسها، لا تغلط ونش مختار معرسها. والدارس فنون الهوسه والميدان، العلي حيته وفتحت مدارسها، وعلى الهوسه درس وتفنن، على درس. صار ايام صار ايام صار ايام ما شفنا الربع، واليوم شفناهم. صار ايام صار ايام صار ايام ما شفنا الربع، واليوم شفناهم. ورغم الصار هذا وغيره راح يصير، لا هم نسونا ولا نسيناهم. صار ايام ما شفنا الربع، واليوم شفناهم. ورغم الصار هذا وغيره راح يصير، لا هم نسونا ولا نسيناهم. ذول احزام ظهر مثل هيك ايام حسين، ذول احزام ظهرك وانا وياهم خلصانه وخلصانه، خلصانه ما تسوى الماء، وخلصانه ما تسوى الماء. ما تجي قوة وبلعكش بلحت من الشعر خاطر. الخوة ما تجي قوة وبلعك اش بلحت من الشعر خاطر. وبلعك اذا اريد انشر بنك، وبلعك وعلمك بالشعر والقوافي. كل قال قوم بساح عنا نشيل، يصير الذب جرش عالشيخ تالي، يصير الذب جرش عالشيخ تالي عين. وما ندري بهايه، ما ندري بهايه جوز الدنيا ندار، ما ندري بهايه جوز الدنيا ندار. هي دنيا شلون دنيا شوف فيها الما يصير، وقل بالما عالدريش شلون يتعلى ويطير. هي دنيا شلون دنيا شوف فيها الما يصير، وقل بالما عالدريش شلون يتعلى ويطير. يصير ذباب الجرش عالشيخ يتنصب كبير. الدنيا شفنا اشكال فيها وشفنا المفتش. النخل كل وقت ما يثمر ودله، البيت يضيف التايت. اذا فنجان ما عندك ودله شلون الشيخ شيخة رقيه. النخل كل وقت ما يثمر ودله، البيت يضيف التايه ودله. اذا فنجان ما عندك شلون الشيخ شيخة رقيه. اذا ما تقدر لها انت ما مجبور، ولا تراوي تفكتك لو انعيب الثور، وما مجبور تنطر وانت مو ناطر. هواي شيوخ يا هالناس تعبانة، هالكانه ناس تعبانة، ولا رحب بيوم وفتح بيبانه. واكو بيهم يا صاحب لو تطب ميدانه يشق حق الرصاص بضيق، ابد ما ضاع عنوان. حكي الميدان خبره يريد ما يتلاقى بالبطيخ. هاي الهوسه مش على واحد، على الميدان كله حتى ولا واحد يدق بكل عظم مجروح، مو بسمار دق عليه دق لك ميخ. شو يا تمشي ولا تجيب دلال، ترى الشيخ وراثه ومو بكثر المال. مو للسوق تمشي ولا تجيب دلال، ترى الشيخ وراثه ومو بكثر المال. المو خيال بالميدان عليش يقول انا الخيال. زرة هي وبيها حيال ولئيم، وبيها يرسم لك الجنة وتالي يرميك بجحيم، وبيها حاضر لون خيته من الدغش قلبه سليم. حسين وعندنا هذا المثل ماشي، اسأل مجرب ولا تسأل حكيم. هي مو حكي ولا كلمة تنقال، لا ولا كلمة يكض عنانها خيال. يابا مو حكي ولا كلمة تنقال، لا ولا كلمة يكض عنانها خيال. الأصيلة تريد واحد ما عليه اشكال، وتريد الظل يحكي بزوجه. كثير امثال للبهلول قالاهن، او سنين على البشر بحكام سناهن. كثيرة امثال للبهلول قالاهن، او سنين على البشر بحكام سناهن. كل من طبع هاي الناس ياها بطاعة ينساهن. المصيت مصيت زين كان وشين، وعلى هاي السنين وياكم اتراهن. لو بعيون اشوف الذيب باقي البيض اقول الواو باقاهن. هاوش يا طبعك هذا مصيح يا ابو الويل مصيح، يا طبعك هذا مصيح يا ابو الويل. لا تنغر بروحك لا تروح بعيد، او لا يغرك كلام العافية والتقوى. عاين عالدرب وانتبه واعلم زين، لا تتوهدن وتردم لك بعد. روح بعيد يا على خرف من العافية والتقوى. عاين عالدرب وانتبه واعلم زين، لا تتوهدن وتردم لك بعلوة. غشيم تدافعك ما حسب لها حساب، ما يدري اللي يمسنا يبتل بلوى. قبلك علمينا هواي على الميدان، والتلميذ يسمع كلمة الحلوة. نعرف الحاسيبة ونعرف المطلوب، لا تروح بعيد او لا يغرك كلام العافية والتقوى. عاين عالدرب وانتبه واعلم زين، لا تتوهدن وتردم لك بعلوة. غشيم تدافعك ما حسب لها حساب، ما يدري اللي يمسنا يبتلي بلوى. قبلك علمينا هواي على الميدان، والتلميذ يسمع كلمة الحلوة. نعرف الحاسيبة ونعرف المطلوب ونعرف الموسقتها ونعرف النقوة ونعرف الصدق حكيه ونعرف الكذاب ونعرف المال منها ونعرف التجوى. بلا يا قراب تخرب كشخة الباشر، وبلا يا الساس ما يتوازن الحاير. بلا يا قراب تخرب كشخة الباشر، وبلا يا الساس ما يتوازن الحاير. ويا ناس الماي بيها اشكال، بيها الصاف والخابط، ودور لك زلم شجعان كون بملعب الزامر. ازود بزود زود ووزوزة مال، شبج دوشة على خصم وبيا 10 زوار. يا اخي اختماو شبج دوشة على خصمي وبي 10 زواو، ومن شارك مطلم وانا لو حجار. وحق الوصل خصمه وهمته الجربه، منقي سنك تجي وياي للركبه. خصمه وهمته الجربه، منقي سنك تجي وياي للركبه. انا الفايز عليها بزود، وانا الما خسر حربه. تعرف الناس كونت مين من دربه. هي من الكون كل ما هي من وصفات المو زينه، يمن صارت اعدانا ما هي من نقص جفوف يوم الموزميه، نقص جفوف يوم صارت الفزعه، وسمحنا العدونه ما حد يجرعه، وشف اللي وصلنا الملخه ونشلعه. يمنانا الصول الطقه الليالي بضيم سكتن بس من رخصتك. الليالي دوم ما سكتن ويحكن، ولأن كل بخت ما عاد. عمو طلع لفاح صاحبنا ويحقن حقن ويصيح انا الشيخ علي. شفت خيال طايح من الكحيل، وشفت بواق والمبيوق يوميله، وشفت المتيه الحكي ومشلب بذيله، حشا السامع، وشفت كل شي شفت، بس ما شفت غمان تمشي وترتعد. الصاحب بينا يرحب ضحية، بس عمانه ما احمل وحجة وحية ساعة تقول صلانة، وحية اسكت لا اسويها قضية، اسكت انت احسن لك يا هالمهوال، اسهام احنا لفظنا والسهم شتان. اسكت انت احسن لك يا هالمهوال، اسهام احنا لفظنا والسهم شتان، العال اصبح ذليل وحب دين العال. الفطن ما قشمر اللي يلصف بلغواه ولا يستسلم ويسلم، اللي يلغب غير شعلي بلغواه، الحكى والما حكى عد سويه، يقتلني الحكي الما حاكي لسانه، يقتلني الحكي الما حاكي لسانه، يتورط اللي يحكي اليوم ويانا، الفوق مطرقه والحذره سندانه، وتتحمل طق لو تتوانى تتحمل طق لو تتوانى تتحمل طق. انا منس دليلك من لاهو وجبت نعمتي بايدي، انا منس دليلك من لاهي وجبت نعمتي بايدي، من لاه كل خير اللي يجيني، من لاه ولا اريدك بيوم تمن علي، اللي يغث البشر بحكاية مو فوز، بحكايات خشنه الوقفه ونعله، واللي يعد روحه قدها وصعد للمريخ، عم احنا على المتعلي نتعلى، اللي يعد روحه قدها ووصل للمريخ، عمي احنا على المتعلي نتعلى، والرايد يجرب احنا موجودين، او يا تسمح تبلغ ما سمع قلنا. احنا الضيجة، احنا وشجرة الزقوم، واحنا سيوف تبرج تقطع الزرقوم، قوم واحنا سيوف تبرج تقطع الزردوم، واحنا ذيابه معطل ما تعرف النوم، جابك بالطق ويانا. الزلم كلها تبين بساعة الفزعة، القلب النفاهة يصيح وقت الضيج ما سمع، القلب النفاهة يصيح وقت الضيج ما سمعه، والقى يحكي بالوجهين وصر الضام ما يطلعه، والقى اهل الوفا والزود يا خال سيوفها مشرعه. الله هو صعيب الحكي بلسانه رتبنا وطوره وطريق اللي يخلف مشيله، عم الزين اللي حكى بذبته وطوره واللي يقلد شخص نعل عليه. الحكي بلسانه رتبنا وطوره وطريق اللي يخلف مشيله، الزين اللي حكى بذبته وطوره واللي يقلد شخص نعل على بيه، ما دور غلب والعب على.